ڇا ٿو ڪري اهو ارشاد؟ وي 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 بس هاڻي باقي ٿورو بچيو وي. ڇا بچيو ڇا؟ ڇا ٿو ڪرين؟ اتي رک نه ڏس ڪلام ٺاهيو اٿمانء. ڪلام؟ ها. هاڻي تون پڳي آخري مصرو به هاڻي ٺاهيو مانس. هاڻي ٻڌ ٻڌ ٻڌجانء. ها ٻڌاء. مون کان تون ٿو رهين ڇال ڌار سڄڻ. گانو ٻڌ ڪتا پنڌ نه ڪر نه. مان لکيو آهي جي روئڻ هاڻي شروع ٿي. باقي ڏک تڪليف آهن نه. ٻڌ پوء تڪليف آهي ته سڀ عشق ۾ ٿيندو آهي. ها ٻڌاء. مون کان تون ٿو رهين ڇال ڌار سڄڻ. واهه استاد واهه. مان ٿو تو لئه روئان زارو زار سڄڻ مون کان تون ٿو رهين. آخري مصرع ٻڌ پٽ پوء روئي وري. تون جا صد معصور ارشاد سهي. تو خير آ خير آ برداشت ڪر. تون جا صد معصور ارشاد سهي. ڀلي درد تون ڏي. بوزدار سڄڻ ڏس ڏس گهرائي گاني جي ڏس بس استاد چل استاد هاڻي ان جي لاء به ماڻهو پئسا وٺندي مان فنڪار گهڻي ۾ ڏيانس پئسا ڇا فريد هاڻي مان ڏس ته مان گانو ٺاهيو تون ڪهڙو روئين ٿو پيو هاڻي اڳيون وري اهي ترس نه ڪندئي چوندئي پهريون چوندئي سائين ڪي ٽي اين جو فنڪار آهي هن کي 5000 ڏي هاڻي اسان محنت ڪيون ٿا هيڙو ڏس ڏس ۽ تون ته هڪڙو ٿو روئي هڪڙو ٿو روئي تون خلق روئي ٿي. يار کي وڇڙي 10 سال ٿي ويا آهن وري ياد ڏيوايون. ٻيو ٺاهيون ڇا وري کلڻ وارو ٺاهيون تون گهڻو روئي. ها ٺاهه ٺاهه ائين ڪر. ٻيو وري ڏسون سوچون. بس ڇا ٿيندو هاڻي. قرضائي به گهڻا آئون رڳو بل لکيا آهن. وري به ڏسوس ته ڪجهه ٻيو. ڇا ٿيندو هاڻي. موضوع ڏي موضوع ڏي استاد موضوع ڏي. موضوع مان ڇا ڏي به لک مون کي روئڻ ٿو اچي. ڪهڙو ڇا نالو آهي ڇوڪري جو؟ ڇوڪري آ نالو وسري. اڙي اصل اڙي رو ته نه هاڻ توکي به اهو عشق لڳو آ نه. لڳو آ نه. هاڻي پين به وٺ هڪ بڪ به وٺ پاڻ شاعري شروع ٿا ڪيون. پوء مان ڇا ڪندم هن ابا گانا ٺاهي پئسن ۾ ڳارائينداسي فنڪارن کي ڏينداسي ممتاز مولائي کي ڏينداسي ٻيا اهڙا فنڪار کوڙ ماڻهن کي روئائي ڇڏيندا. مان وٽ پئسا نه آهن مان پهرين قرضائي آهيان. رو نه رو. مان پهرين قرضائي آهيان مان وٽ پئسا نه آهن. مان 2000 توکي ڏيندم 2000 تون ڪجي 5000 ۾ ڳائجي ويندو 3000 تون ڪجي 2000 مان توکي ڏيندم. ٺاهيان تنهنجو ڪلام. ٺاهه ڀلي. روئڻ وارو ٺاهيان. ها روئڻ وارو آ پئو.